بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ناشرکاری ءَ ہلاس کنیں ءُ ریاست ءِ رٹ ءَ ہرچ وڑ ءَ قائم کنیں۔ پنجگور ءِ ویل ءَ ہواریں عناصر نہ رکاں، شہیدانی ہون ہاکاں ہوار نہ باں۔ صوبہ ءَ ناشرکاری ءِ ہستیں لہر ءِ مقصد دومی دیمروی ءِ عمل ءَ دارگ اِنت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ گوادر ءُ آپ ءِ بحران ءِ سرا مولانا ہدایت الرحمان ءِ نیمگ ءَ توجہ دلاؤ نوٹس پیش کتگ۔ اے درگت ءَ پی ایچ ای ءِ صوبائی وزیر سردار عبدالرحمان کھیتران ءَ ایوان ءَ سرپدی داتگ کہ گوادر ءَ آپ ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ اِنت۔ مولانا ہدایت الرحمان ءَ آپ ءِ بچارینگ ءِ کارانی انچارج مقرر کنگ بوتگ۔ جیکب آباد ءِ تھانہ ای سیکشن ءِ سیمسراں پولیس ءُ ڈونگانی نیام ءَ مقابلہ بوتگ۔ چرشی ءِ سبب ءَ انعام یافتہ ڈونگ بیران بوتگ۔ آئی ءِ پجار علی جان مغلیانی ءِ نام ءَ چہ بوتگ کہ آ 70 ءَ چہ گیش مقدمہ مطلوب بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ صوبہ اسمبلی ءِ باسک زابد ریکی ءَ مالی سال 2023 ءُ 24 ءِ پی ایس ڈی پی ءِ وتی اسکیمانی کشگ ءِ سرا جست چست کتگ۔ آئی ءَ ایوان ءَ وضاحت طلب کتگ کہ صوبائی وزیر ظہور بلیدی ءَ پسہ داتگ ءُ گوشتگ کہ یک کمیٹی یے جوڑ کنگ بوتگ، چریشی ءِ سفارشات ءِ روشنی ءَ بازیں اسکیم پی ایس ڈی پی ءَ چہ کشگ بوتگ اَنت۔ کراچی ءِ انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ یک دگہ ہلاکتے پیش اتکگ۔ کورنگی 3 نمبر کباڑی گراؤنڈ ءِ نزیک ءَ بزرگ شہری نالہ ءَ کپتگ ءُ بیران بوتگ، چشکہ ویل ءِ سی سی ٹی وی فوٹیج دیما اتکگ، بزرگ شہری انگت ءَ نالہ ءَ کپتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ قانون شہادت طب بل 2025 ءِ منظوری داتگ۔ صدر مملکت ءَ نیشنل کمیشن فار مائنارٹیز رائٹس بل ہم منظور داتگ، چوشکہ کنگ حمد university of nursing and ایسوسی ایشن اینڈ میڈیکل سائنسنگ ءِ بل توسیع کنگ بوتگ۔ صدر مملکت ءَ گوں تاجکستان ءِ سفیر شریف زادہ یوسف طاہر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں ملکانی نیام ءَ برادرانہ تعلق ءَ گیش کنگ ءِ عزم کنگ بوتگ۔ پاکستان ءِ ہزارہ چی منصوبہ بروقت تکمیل ءِ عزم کنگ بوتگ۔ پاکستان ءَ سڈنی ہورش ءِ اثرمندیں کہول ءَ گوں دلپدردی درشان کتگ۔ اقوام متحدہ ءِ پاکستانی مندوب عاصم افتخار ءِ نیمگ ءَ چہ سڈنی ویل ءِ شدید مذمت کنگ بوتگ۔ عاصم افتخار ءَ مسئلہ فلسطین ءِ سرا پاکستان ءِ اصول ءُ موقف اعادہ کتگ ءُ گوشتگ کہ غزہ جنگ بندی سرجم ءَ احترام کنگ بہ بیت۔